ندیم سویا صاحب زوردار تاڑی نال سٹیج تے تشریف گھن آسن۔ مہربانی۔ تمام دوستیں کوں ندیم سویا دا سلام قبول تھیوے۔ ہر جھوک توں جھݨکاں جھل جھل کے تیݙے کول کنگالی لنگھ آئے ہیں۔ ایویں چند ݙوہڑے، کیونکہ کرسیاں خالی ݙیہدا پیاں۔ ہر جھوک توں جھݨکاں جھل جھل کے تیݙے کول کنگالی لنگھ آئے ہیں۔ کہیں شخص انداز کوں نئیں پرکھیا، چا کاسہ خالی لنگھ آئے ہیں۔ سک ستر سنگھار کے سینے وچ سر نال سوالی لنگھ آئے ہیں۔ متاں پیشہ سمجھ ندیم گھنیں، کہیں جاہ دے والی لنگھ آئے ہیں۔ متاں پیشہ سمجھ ندیم گھنیں، کہیں جاہ دے والی لنگھ آئے ہیں۔ اور سئیں، اڄاں رت دیاں ہنجھوں نہ روواں، میݙا سئیں مکران اچ پکڑیا پئے۔ اڄاں رت دیاں ہنجھوں نہ روواں، میݙا سئیں مکران اچ پکڑیا پئے۔ اوندے پیر پیار دے پندھ پکڑے، اوندا ذکر زبان اچ پکڑیا پئے۔ روح روزے رکھ رکھ راز رکھے، ایہو جرم جہان اچ پکڑیا پئے۔ ساہ سدھرا سام ندیم گھدے، بت تھل غستان اچ پکڑیا پئے۔ اور میں سک دی سیڑھ اچ لڑھدے ہوئے، سٹی ہنجھ کنعان دو منہ کر کے۔ متاں بھال اچ او لجپال ہووے، مارے سݙ مکران دو منہ کر کے۔ ملے مرض دا داروں عرض کیتی، میں ہر لقمان دو منہ کر کے۔ ݙکھ بھوئیں توں دان ندیم تھئے، منگے سکھ اسمان دو منہ کر کے۔ اور سئیں کہ اوکوں آکھیں ہک لاریب جھیاں، تیݙا سنگتی کار اچ مویا ہا۔ ایویں ݙوہڑے بس، چند ݙوہڑے، باقی غزل the time کوئی نہیں۔